الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہزاروں کروڑوں درود و سلام حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم اور ان کی آل کے لیے، جو امام الانبیاء ہیں، خاتم النبیین ہیں اور رحمت للعالمین ہیں۔ ہزاروں کروڑوں درود و سلام کربلا میں ان شہداء کے لیے جنہوں نے اپنی جانیں دے کر اسلام کو بقا بخشی۔ پازیٹیو پاکستان، پازیٹیو ڈی جی خان سے میں ہوں وائس آف پاکستان ایاز شاہ۔ ایک درد دل لے کر، ایک درد بھری ویڈیو لے کر آپ کے سامنے حاضر ہوئے ہیں۔ کام تو میرا کرکٹ کی کمنٹری کرنا ہے، لیکن میں چاہتا ہوں میرے شہر کے نوجوان اس طرح اپنی جان کی بازی نہ ہاریں۔ چاچا عزیز شاہانی صاحب ہمارے ساتھ موجود ہیں۔ ان کا بیٹا کچھ مہینے پہلے، جن کی میں نے ہی ویڈیو لگائی تھی ہمارے گروپ نے، خرم بھائی نے اور بہت سارے سینئر صحافیوں نے بھی، ٹریفک پولیس سے بھی التجا کی تھی، 1122 نے بڑا اچھا کردار ادا کیا تھا۔ چاچا جی سے پوچھیں گے، ایک اکلوتا بیٹا تھا ان کا، تیز رفتار موٹر سائیکل چلا رہا تھا، پتہ نہیں کیا ہوا۔ وہ ویڈیو بھی ہم ساتھ لگائیں گے۔ چاچا جی، سب کنے پہلے تے میں ڄاݨ کے تہاݙے کنے ٻہوں لیٹ آیا، کیونکہ میکوں پتہ ہئی تساں الوا نہ سڳسو۔ اپݨے بیٹے دے بارے کیا آکھسو؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اساں مشکور ہیں ایاز بھائی صاحب دے۔ دلی تکلیف تھیندی ہے جنہیں دا نوجوان بیٹا لڳا ونڄے۔ ٻالیں دا وی ضد ہوندے، والدین کوں وی اساں ریکویسٹ کریسوں، مہربانی کر کے اپݨے ٻالیں کوں کنٹرول اچ رکھن۔ ہوندے نال نال ٹریفک پولیس کوں وی آکھسوں، او وی مہربانی کر کے خاص طور تے جمعے والے ݙینہوار، اے غازی گھاٹ تھی ڳیا، اے بائی پاس گدڑ والا تھی ڳیا، ایں جا دے اتے تھوڑا جیہاں کنٹرول کرن، کجھ ہو سڳدے کہیں ماء پیو دا۔ جب تک ڈی ایس پی بخت نصر صاحب تھے، اس سے پہلے عمران رشید صاحب تھے، ہم بڑا اچھا کام کر رہے تھے۔ ابھی ڈولفن فورس بھی موجود ہے۔ میں اس ویڈیو بنانے سے پہلے بھی جب میں نے ذکر کیا تو والدین کی یہ کیفیت ہے، بچے ان کو اس حالت میں چھوڑ کے چلے جاتے ہیں۔ گھر اتنے خوبصورت، کاروبار اتنا خوبصورت، ضد کر کے نیا 125 جابر ان کے بیٹے نے ان سے ضد کر کے وہ خریدا تھا۔ تو چاچا عزیز شاہانی صاحب یہ کہہ رہے ہیں کہ والدین بھی بچوں کا خیال کریں، لیکن قانون نافذ کرنے والے اداروں کا زیادہ فرض بنتا ہے۔ اتوار والے دن، جمعے والے دن جو بچے ریس لگا رہے ہیں، ہمارے ڈیرہ غازی خان میں 70% حادثے، وائی ڈی اے کی رپورٹ ہمارے پاس ہے، میرے وائی ڈی اے کے دوست ڈاکٹرز بھی ہمارے ساتھ کام کرتے ہیں، ڈاکٹر منان، ڈاکٹر شہزاد آغا۔ چاچا جی، ہݨ انہیں دی والدہ دی کیا کیفیت ہے تے تساں کیا آکھسو؟ والدہ وی پریشان ہن، اساں وی سئیں۔ نوجوان اولاد دے ونڄݨ دے بعد پیو ماء بظاہر تے زندہ ہوندے، اندر کولوں مر ویندے۔ کجھ تھی نہیں سڳدا، خدا دی کرݨی ہے، کجھ بندہ نہیں کر سڳدا۔ اساں ریکویسٹ کریسوں پولیس کوں، ٹریفک پولیس کوں خاص کر، بخت ناصر صاحب ماشاءاللہ ٻہوں اچھے کردار دے مالک ہن، انہاں دے وقت اچ تھوڑا کنٹرول رہ ڳئے۔ ہیں ٹائم ٹریفک پولیس کوں ریکویسٹ کریسوں، خاص طور تے جیویں مرشد ہوݨی فرمائے، اتوار والے ݙینہہ تے جمعے والے ݙینہہ ٹریفک پولیس خاص کر انہیں نوجوانیں دے اتے نظر رکھے، انہیں دیاں گاݙیاں بند کرن۔ بے شک والدین کوں وی پتہ لڳے ساݙے ٻال زیادہ ٹر پھر کریندن، کیا کریندن، والدین کوں کوئی پتہ کائنی ہوندا۔ نوجوان ہوندن، انہاں دی ضد من گھندن۔ بار بار میں والدین کوں وی ریکویسٹ کریساں، ٻالیں دا خیال کریسن۔ مزید ٹریفک پولیس کوں وی ریکویسٹ کریسوں جو خاص طور تے اتوار، جمعے انہاں دا خیال کریسن۔ چاچا سئیں، جیڑھے ویلے تہاݙے بیٹے دا حادثہ تھئے، ڈاکٹریں دا کردار کیا ہا، 1122 دا کیا کردار ہا، انہیں دے بارے ݙسیسو۔ اگر لوگ جیڑھے ویڈیو بݨیندے پئے ہن، او اگر بروقت پچا ݙیون ہا، کیا اوندی حیاتی دراز تھی سڳدی ہے؟ بالکل، بالکل، اگر بروقت اگر انہاں the care تھی ونڄے ہا تے شاید ہو سڳدے۔ اللہ تعالیٰ زندگی موت تے اللہ تعالیٰ ہی ݙیوݨ والا ہے۔ 1122 ٻہوں لیٹ دے بعد پہنچیے، انہاں کوں پرائیویٹ لوگ چا کے گھن آندے رہ ڳئے۔ جس ٹائم میکوں اطلاع پہنچیے، انہیں دے آوݨ توں پہلے میں ہاسپٹل اچ پہنچا۔ جس ٹائم ٻال آئے، ہاسپٹل اچ ڈاکٹر بالکل موجود ہن۔ ٹھیک ہے۔ کئی دوستیں کولوں اساں ٹیلیفون وی کرائے، تعلق وی ہئی، ڈاکٹر موجود ہن۔ اوں ویلے میݙے بیٹے دی آلریڈی ڈیتھ تھی چکی ہئی، کیونکہ ٹائم تے نہ پہنچݨ دی وجہ توں انہیں کوں پرائیویٹ بندے موٹر سائیکل دے اتے ٻلہا کے چائن، جیندی وجہ کولوں انہیں دی کوئی زخم پوشی، مرہم پٹی نہیں تھی سڳی، جیندی وجہ توں ہو سڳدے او بچ وی ونڄن اگر صحیح ٹائم دے اتے 1122 کوئی ادارہ کوئی پہنچ ونڄے ہا تاں۔ اب ان کی کیفیت یہ ہے، میں 5 منٹ سے زیادہ ان سے بات نہیں کر پا رہا، بار بار ویڈیو روکنی پڑ رہی ہے۔ جو لوگ ویڈیو بنا رہے تھے، میں نے وہ ویڈیو دیکھی ہے، 3 منٹ کی ویڈیو ہے، خدا کی قسم مجھ سے پوری نہیں دیکھی گئی۔ کیا وہ کسی کا بیٹا نہیں تھا؟ آپ ویڈیو بنا رہے ہیں، اس کو اٹھا کے بروقت ہاسپٹل کیوں نہیں لے کے جا رہے؟ میں ویڈیو بھی ساتھ لگاؤں گا۔ کیا وہ ان کا لال نہیں تھا؟ اور مجھے پتہ لگا اکلوتا ان کا بیٹا تھا۔ جسے میں پیار کرتا تھا مرشد، او میݙا بہترین پیارا، میݙا صرف بیٹا نہ ہئی، میݙا دوست وی ہئی او۔ او میکوں اوندے ونڄݨ دے بعد دلی صدمہ ہے، مگر خدا دی کرݨی، اساں کجھ کر نہیں سڳدے، روک نہیں سڳدے۔ اماں سئیں دا کیا حال ہے؟ انہیں دی کیفیت وی ٻہوں کمزور ہے سئیں۔ الحمدللہ۔ اڄ کل تے ہک تے جدید دور ہے مرشد، انہیں دیاں تصویراں سامݨے ٹردے ودن، ہلیندے ودن، او اساں ݙیکھ کے پتہ نہیں کیڑھی حالت ہے برداشت کیتی پئے ہیں۔ بس زندگی انسان دے اپݨے وس اچ کوئی نہیں۔ مگر میں بار بار والدین کوں اور ٹریفک پولیس کوں ریکویسٹ کریساں، ہزار بار خیال رکھن۔ ڈی پی او صاحب کی ٹیم، پہلے ہمارے ساتھ فیصل رانا صاحب نے بڑا اچھا کام کیا، عمر سعید صاحب نے بڑا اچھا کام کیا، بہت سوفسٹیکیٹڈ آفیسر یہاں پر لے کے آئے۔ کتنے نوجوان ہیں، خدا کے لیے ہم ہاتھ جوڑ کے آپ سے ریکویسٹ کر رہے ہیں، ویڈیو لمبی ہو جائے گی، ان کا درد ہم سے دیکھا نہیں جا رہا۔ میری ڈیرہ غازی خان سے، پورے پنجاب سے، پاکستان کے نوجوانوں سے اپیل ہے، ون ویلنگ نہ کریں، خدا کے لیے بائیکس کو تیز نہ چلائیں۔ اپنے ماں باپ، اب وہ کہتے ہیں ہم عید نہیں مناتے، ہم نئے کپڑے نہیں پہنتے، جو چیزیں پڑی ہیں وہ ویسے پڑی ہیں۔ میں کیا کہوں اب، خدا کرے کہ میری ارض پاک پر اترے وہ فصل گل جسے اندیشۂ زوال نہ ہو۔ خدا کرے کہ میرے ہر ایک ہم وطن کے لیے حیات جرم نہ ہو، زندگی وبال نہ ہو۔ پاکستان زندہ باد۔